باری اول در زمین سر شد تپیدن های دل، با امیدی زندگی زحمت کشیدن های دل. توشه ره را به دوش خویشتن برداشته، صبر و طاقت را ندانسته دویدن های دل. با زمین بگذار که پیوند باشد پای من، در زمین بگذار که باشد مقرر جای من. تا ابد بگذار باشد شعله افکن شعله بار، آن چراغی که فروزان گشت در مأوای من. Наш дорогой друг Мирзо Турсунзаде, герой социалистического труда и лауреат Ленинской премии, является еще выдающимся деятелем, борцом за мир. Я вспоминаю, как с первых дней этой великой борьбы он встал в ряды этих мировых борцов и оправдал свое высокое назначение. Дело в том, что этому способствовало еще одно обстоятельство, очень важное, потому что его большой, даже выдающийся поэтический талант, он как раз имел своей главной темой борьбу за мир. چنین گفته بود درباره دوست خود میرزا ترسونزاده شاعری معروف سویتی Николай Тихонов. Я, любви к нему, написал специально для него стихи, которые я сейчас прочту. Вахш и пянш громким голосом говорят, но стихов твоих громче звучит поток. Его слушай, пьют много стран подряд, весь большой и малый Восток. Высоки Памира и Гисара хребты, но в Египте не видны Гисары Памир. Ты же виден в Каире и в Париже ты, виден всюду, где встал ты в борьбе за мир. Ты доверием людей, как броней одет, и любовью людей, как огнем согрет. Ты, любимый Мирзо Турсунзаде, не жалей своих песен миру в ответ. میرزا ترسونزاده گرجدنین مملکت سویتی بود. اشعار دلانگیز او در هر سطر خود رنگها، زیبایی‌ها و تمام نفاست و نزاکت زمین را جای داده، همچون محبوبترین رازهای انسانی و دلهای پاک میلیون‌ها نفر آدمان راه می‌یافت و در آنها مأوای ابدی خود را پیدا می‌نمود. سرچشمه الهام و محبت شاعر ابتدای خود را از همین جا، از وطن و زادگاهش می‌گیرد. چطوری که نباتات، سبزه و سیبرگه و درختان خرد و بزرگ از شیره‌های زمین غذا می‌گیرند، شعرهای میرزا ترسونزاده هم از سرچشمه بزرگ معنوی ایجادیات خلق بهره‌مند گردیده، همچون نمونه عالی یگانگی شاعر و تقدیر آدمان سرزمین محبوبش خدمت می‌کنند. شاعران همیشه جوانند میگوییم ما، و اسرار این جوانی را در کشف دایمی رازهای نوبنو زندگی، در یگانگی و نزدیکی دل شاعر و طبیعت معجزه‌کار می‌بینیم. چشم من سیری ندارد از تماشای زمین، خواهم از مد نظر نفتد یگان جای زمین. چشم من خواهد که بیند نوبهاران بیشتر، بارها بیند شکفتنهای گلهای زمین. ایجادیات میرزا ترسونزاده
به قعر عصرها و زمانها ریشه دوانده از میراث گرانبهای ادبیات گذشته خلقمان بهره‌ها برداشته است. از آن آثار گرانبهایی که سخنوران بزرگ رودکی، فردوسی، ابن سینا، جامی پس از خود باقی گذاشته‌اند و از آنها جهان تمدن عمومی بشری سرفراز و افتخارمند است. هنگام صحبت با شاعر و ترجمان یاکов Козловский Мирза Турсунзаде گفته بود: Мирза Турсунович, я еще вот обратил внимание, что ваша поэзия очень музыкальная. Это по наследству, это музыкальность тысячелетий, которая у нас с древнейших времен Адама, нашей поэзии с Рудаки, что так, что каждое стихотворение должно, оно лежать в музыку. Поэзию сопровождала музыка всегда. И поэтому у нас классики были одновременно и поэтами, и композиторами. Вот любой наши стихотворение и наши современные композиторы возьмут и переложат музыку. Да, потому что очень лад музыкальный, да, очень... Богато ритмично и рифмами, потом размер стиха. Это все как будто стихи должны люди петь. И вот, например, возьмите вот Газель Саади. Вот он писал караванщику. Знаете, когда читаете, и не только рифмы в конце и рифмы в середине, а потом как будто музыка стиха, это написано именно караванщику, который караван идет. Да. Звучание сорван из сторон, кроме جانم میرود. آن دل که با خود داشتم با دلستانم میرود. در رفتنی جان از بدن گویند هر نوعی سخن. و ونوتنی ریمی. شاعری اصیل آن است که در اثرهایش حقیقت حیا درست انعکاس نماید، هم قدم و هم نفس دور و زمان باشد. این فضیلت‌های ایجادی هم خاص میرزا ترسونزاده بودند. این را به شاعر خود حیات می آموخت و این حقیقت را همچون حکمت بی‌بها به نویسندگان جوان تاجیک استاد عینی، سردفتری ادبیات سویتی تاجیک تکرار به تکرار تأکید می کرد. کسی که خلق را مشهور گردید، نخستین بار سیر از نور گردید. وطن از جهل و تاریکی شد آزاد، به عینی شأن و شهرت ها فرستاد. خودی استاد مشعل شد علو شد، چراغی مردم دنیای نو شد. برویش نور بینم برق بینم، هویدا سرگذشتی شرق بینم. صدرالدین عینی نه تنها استاد بلکه از آن هم زیادتر پدری من بود، می گفت میرزا ترسونزاده. تعلیمات استاد عینی بود که اشعار شاعر هنوز از دوره‌های اولین ایجادیاتش مغز اندر مغز خود سرشار غایه‌های نیک انسان پرورانه گردیده، از آن درک می‌دادند که شاعر مقام معرفت پرورانه خیش را در زندگی درست فهمیده است. نشستم در لبی دریای کوهی، به خود من یافتم مأوای کوهی. دره از غرش آبش صدا داد، نسیمش روح را جان را. دیهه قرطا. در همین جا میرزا ترسونزاده به دنیا آمد. از همین جا به عالمی بزرگ پر اسرار و پر معمای شعر و زندگی راه گرفت. در همین جای است منزلگاه من، در همین جای است روشن راه من. در همین جا شد صدای من بلند، در همین جا دوست را گشتم پسند. در همین جا یافتم اوج و کمال، در همین جا زندگی بی زوال. فرزندی همین دیهه و همین سرزمین، فرزندی دوران شکوفان سوسیالیستی. امروز
در شفت دهه قرطاخ شهری کلان صناعتی اقامت راست کرده است که آن را هم دیارانش سپاسگزارانه شهری ترسونزاده نام کردند. عنوانی با افتخار شاعر خلقی همردیف نام میرزا ترسونزاده عجب پرمضمون و زیبنده صدا می دهد. سبب این شاید در آن باشد که او در حقیقت هم شاعر خلق بود و سرگذشت و زندگیش از بسیار جهتها با تقدیر خلق و کشورش عمومیت داشت. شعرهای میرزا ترسونزاده در محفل‌های گوناگون صدا داده‌اند و در همه جا گرم و جوشان با کف‌کوبی‌های بردوام استقبال می‌شدند. میرزا ترسونزاده نه تنها مهمان عزیز دلاوران صحرا و بناکاران گلدست بود، بلکه او همیشه همراه و همصف آنهایی بود که زمین‌های نو و بیابان‌ها را فتح می‌کردند، شهرها بنیاد می‌نمودند، ایستگاه‌های عظیمی برقی می‌ساختند. میرزا ترسونزاده در تمام جبهه‌های زندگی شعر خود را می‌جست و دردانه‌های بی‌بهای آن را پیدا می‌نمود. شاعر در سفرهای بیشمارش با آدمان کسب و کار و قوم و ملت‌های گوناگون وامی خورد. میرزا ترسونزاده به استقبال تمام آدمان آغوش گشاده قدم می نهاد. مهر و محبت شاعر به آدمان حد و اندازه نداشت. فرزند تاجیکستان برای تمام آدمان نیک اراده عالم شخصی ارجمند و محبوب بود. شعری بلند پرواز شاعر با پیغام صلح و دوستی به گوشه و کنارهای مملکت پهناورمان راه یافته، سپس سیر قطعه و سیاره ها می نمود. میرزا ترسونزاده لوریت مکافات لینینی، مکافات دولتی SSSR و مکافات ریسپوبلیکوی به نام رودکی، قهرمان مهنت سوسیالیستی، اکادمی فنهای تاجیکستان بود. میرزا ترسونزاده اولین شاعری بود که با نام پر افتخار شاعر خلقی تاجیکستان مشرف گردیده است. اگر خواهی تو هم جاوید مانی، به خاک ملک باید ریشه رانی. پسر را تربیت بنما پدروار، که گردد آن مبارز خلق را یار. به فرزند آتش عشق وطن را فروزان کن فروزان
جهد بین ما، به عالم نسل از ما یادگار است، به او فردای انسان چشمدار است. دوستم میرزا در این عصری نجیب زندگی شاعرانه داشتی، با سرودی خویش تخمی دوستی در دل هر قوم و ملت کاشتی. از پی هم سال بسیاری گذشت، شد کهن هر آنچه نو بود یک زمان، پیر گردیدند یارانت ولی تو جوان بودی و میمانی جوان. من نمیخوانم تو را کوتاه عمر، خوب میدانم که این حرفی خطاست. عمر شاعر ابتدا دارد ولی چون سرودی عاشقان بی انتهاست. بس که نو جوی است و نو آور جهان. این بیت‌ها را برای دوست و همسف خود شاعر خلقی تاجیکستان، لوریت مکافات دولتی SSSR و مکافات ریسپوبلیکوی به نام رودکی، میرسعید میرشکر گفته است. قربان سالیف، سردار بریگاد پختکاری، دارنده اردن دوستی خلقها و اردن بیرق سرخ مهنت. ما مخلص شعر هستیم، خلق ما آن را میخواند، از آن سرود مینویسد. استاد میرزا ترسنزاده یکی از نویسنده های بزرگترین خلق تاجیک می باشد که آن در کلخاص ها و سوخاص ها رفته به کلخاصیان بسیار صحبت های شوق‌آور و شعرهای نقد می نویسند. برای همین استاد میرزا ترسنزاده را همه خلق تاجیک استاد خود نامیده بسیار نقد ببینند. در اخیر وی شعرهای زمین وطن را می سرایند. ختم کنندگان اینستیتوت صنعت تاجیکستان زرینه خوشبخت و فتح الله Абдуллоев. Наш великий устод Мирза Турсунзаде был не только поэтом и общественным деятелем, но и талантливым драматургом, сценаристом. Он очень любил искусство и всегда мечтал о том, чтобы в нашем Таджикистане был свой институт искусств. Мы, молодые артисты, выпускники этого вуза, гордимся тем, что Мирза Турсунзаде был один из организаторов нашего института, который по достоинству носит его имя. Да, действительно. Будучи студентами, мы постоянно чувствовали его теплую заботу о нас, о молодежи. И вот сейчас, готовясь к работе на профессиональной сцене, мы, выпускники института, никогда в жизни не забудем напутствие нашего великого и очень любимого устода в большое профессиональное искусство. یاد شاعر در دل خلق ابدی باقی میماند. حیات او در کارهای شاگردانش. همچون درختی عظیم میرزا ترسنزاده هم پس از خود ریشه های عمیق و بار آور باقی گذاشته است. لوریت مکافات دولتی SSSR، کاتب یکم پراولین اتفاق نویسندگان تاجیکستان، شاعر مومن قناعت. Великие люди, как Мирза Турсунзаде, оставляют после себя не только улицы, города и вершины, названные их именами. Они оставляют преображенный мир, преображенное человечество и новые взаимоотношения между людьми. Мирза Турсунзаде оставил для нас большое количество друзей и соратников, писателей Азии и Африки по борьбе за мир и солидарность между народами. И как-то в этот огромный мир взаимоотношений людей я вхожу через Мирза Турсунзаде, через дорогу, которую он открыл для нас. ترا از تحت دل مبارز رفیق، بمانند یک دوست هستم شریک. بکاری تو رونق طلب می کنم، تو را یاد من روز و شب می کنم. این سخنان صمیمی را شاعر مراجعت کنان و فرزندان جسوری شرق خارجی گفته است
که بیرق وطن خواهی را بلند برداشته بر ضد دشمنان آزادی و استقلالیت کشور خود مبارزه میبرند. Великий расцвет пробуждения наступил над Африкой и Азией. Мы дышим полной грудью и радуемся этому расцвету. Но чтобы больше никогда не наступила ночь, нам нужно сплотиться всем в единую шеренгу народов, выступающих за солидарность и мир между народами, и бороться до полной победы за немедленную ликвидацию колониального режима, управления во всех формах и проявлениях, за всеобщее разоружение, за мир и счастье на земле. میرزا ترسونزاده فعالیت خود را همچون رئیس کمیته سویتی یکدلی مملکت‌های آسیا و افریقا کار مهمترین حیاتش می‌دانست. پرحرارت نیست، بی صلح آفتاب، در زمین هم نیست فیضی بی حساب، نیست بخت و نیست پرواز نشاط، نیست این حسن و لطافت در حیات. و این سخنان شاعر در دل تمام آدمان صلح پرور عالم عکس صدای خیش را پیدا نموده بر ضد آتش دهندگان جنگ همچون یراق توانای می گردد. می نویسم من سرود صلح را با خون دل، با تپیدن های بی آرام روز افسون دل، تا یراقی تیز گردیده به دست دوستان جنگ جویان را کند شرمنده روی جهان. میرزا ترسونزاده همیشه در صف آنهایی بود که برای آینده آسایشته حیات و انسانیت بر ضد همه گونه ظلم و تعدی، نابرابری، زور آوری و پایمال نمودن شرف انسانی مبارزه می بردند. تنها صلح قادر است آرزو و آمال انسانها را عملی گرداند. تنها صلح قادر است اعجازکاری و بنیادکاری ها نماید. می گفت با حرارت شاعر و مقصد و مرام جهانگردی خود را هم در همین می دید. ما سفر داریم با امری وطن، با سفارش های خلقی خیشتن، دوستی را جستجو داریم ما، از امانی گفتگو داریم ما. خلق ها را زندگی القا کنیم، مهر دل را هدیه بر آنها کنیم. آدمان از دوستی یابند بخت، دشمنی آرد به مردم روزی سخت. گیردم پای تخت کشوری من، به کنار پر از حرارت خود، دور هرگز مرا نه اندازد از نگاه خود، از نظارت خود. مرکز علم و فن شده است این شهر، مرکز کارخانه های زیاد، مرکز کارهای جاری و خانه خلق صاحب استعداد. خدمتی را به من سپارد آن، قلم و کاغذ و کتاب دهد، استقامت کننده خود را خانه پر از آفتاب دهد. نو به نو سیر آشیانه بنا، سوی میدان تیریزه وا کرده است. خرم و سبز باغ دمگیری مردم از بهر خود بنا کرده است. شاعرا از سوختن داری خبر، پس مکن از آتشی سوزان حذر. سوختن پولاد آهن آفرد، از شرار تازه گلخن آفرد. شیر هم باید زند فواره، از تنوری دیل چاکش پاره. سر زند از دیل به دیل کاری کند، نرمتر سنگین دلی یاری کند. یار داند که چی باشد سوختن،
در وفاداری سبق آموختن. شاعرا از سوختن داری خبر، پس مکن از آتشی سوزان حذر. خواهی که نقش نیکی در زندگی پس از خود باقی گذاری، آن را در دلهای پاک آدمان گذار که جاویدان خواهد ماند. آشیان گر می گذاری در دلی انسان گذار، از رهی مهر و وفا و عهد بی پایان گذار. نیست چون که هیچ چیز از دل انسان بلند، در مغز جان گذار.